هانسی گروهون بئله مولاسی وار؟ شیعه‌لرین حضرت عباسی وار. هانسی گروهون بئله مولاسی وار؟ شیعه‌لرین حضرت عباسی وار. حضرت عباس آقا. حضرت عباس آقا. ایندی مدد واختیدیر. الله محمد یا. هانسی گروهون بئله مولاسی وار؟ شیعه‌لرین حضرت عباسی وار. سجده‌یه باش قویسا تماشاسی وار. شیعه‌لرین حضرت عباسی وار. حضرت عباس آقا. ایندی مدد واختیدیر. مریضلره وئر شفا. حضرت عباس آقا. مریضلره وئر شفا. حضرت عباس آقا. الله محمد یا. گینه قورولدو جدّوون عزاسییه ابن العسکری، چکیلدی عرش و فرشی ده قراسییه ابن العسکری. الله محمد یا. هانسی گروهون بئله مولاسی وار؟ هانسی گروهون بئله مولاسی وار؟ هانسی گروهون بئله مولاسی وار؟ به به، عجب پنجه‌ی بیضاسی وار. سجده‌یه باش قویسا تماشاسی وار. به به، عجب قامت رعناسی وار. هانسی گروهون بئله مولاسی وار؟ الله محمد یا علی. محمد یا علی. گئچیب 4 ماه ذوالحجه، محرم آیی باشلاندی. جانان بنی هاشم، حسینین یاسی باشلاندی. یئرلر حسینه قوربان، گؤیلر حسینه قوربان. یئرلر حسینه قوربان، گؤیلر حسینه قوربان. پیغمبرین شبیهی اکبر حسینه قوربان. یئرلر حسینه قوربان، گؤیلر حسینه قوربان. اوز گؤز قانا بویانمیش اصغر حسینه قوربان. نحر اوسته‌کی کسیلمیش اللر حسینه قوربان. بیز دیل آچاندان دئمیشیک: یا حسین! گؤر نه زاماندان دئمیشیک: یا حسین! عشق اؤز سینه‌مده یازیب. یا حسین! قان قره پرچمده یازیب. یا حسین! مظلوم اؤلن. حسین وار. ای بی‌کفن. حسین وار. ای غسل قان. حسین وار. صحرای کربلادا پرچم ووروب حسینی، لبیک حسین، لبیک، لبیک حسین، لبیک. آزادگان عالم سسلر حسینه لبیک، اللرده قاره پرچم. وای حسین وای. وای وای حسین وای. وای وای حسین وای. وای. سن امن آغلاماسام، اؤلم حسین، اؤلم حسین. آقاجان، یاسومی ساخلاماسام، اؤلم حسین، اؤلم حسین. سینه‌می داغلاماسام، اؤلم حسین، اؤلم حسین. سن امن آغلاماسام، حسین جان. آی سسیوه بیر باخ. سن امن آغلاماسام، اؤلم حسین. قلبی باغلاماسام، قلبی. من حسین عاشقی‌یم، دار و نداریم دی آغا. من حسین عاشقی‌یم، دار و نداریم دی آغا. هارا گئتسم دئیه‌رم، نام و نشانیم دی آغا. آدیوی سسله‌یه‌رم، حسین جان، قبریوه مهمان ائده‌سن. کربلادا حرمیم، جسمیده جانیم دی حسین. سن امن آغلاماسام، اؤلم حسین، اؤلم حسین. الله هامیمیزا اجر وئرسین. جانام. بیر دنه بایاق بو یادیمدان چیخدی. اللهی آند وئریریک، حضرت امام رضانین زهرینن دوغرانان جیگرلرینه، الله سیزین گیزلینده اولان دردیزه درمان ائله‌سین. دئییر، یاخچی قارداش اولا عالمده مگر قیمتی وار؟ هر کسین قارداشی واردیر، حسین، بئلینین قوتی وار. حسین دئییر، گلیردیم نهر علقمدن، حسین، گذاریم دوشدو بیر یولدان. الله اکبر. گلیردیم نهر علقمدن، حسین، گذاریم دوشدو بیر یولدا. ایکی یول آیریلیب گؤردوم، ساغی سولدان، قیزیل قاندان. حسین، سلامیم وار سنه. حسین، سلامیم وار سنه، عباسی‌دن بیر جوت قارداش. حسینین عزاسین وئرسم، حسین عزاسینی وئرسم، بهشته نامردم. دئییر، حسینین عشقی منیم روحومو جوان ائله‌ییب، حسینچیلر. به، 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 به. حسینین عشقی منیم روحومو جوان ائله‌ییب. حسین عزاسینی وئرسم، بهشته نامردم. به، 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 به. یاسیمی ساخلارام حسین. سینه‌می داغلارام حسین. آجان، آجان، قاره‌وی باغلارام. سن ده منیم یاسیما گل، گلمه‌سن آغلارام. آقا، منم غمینده عزا رختی سویمایان. ای اکبر ایله قره غلاما فرقی قویمایان. حسین. دئدی حسین، باشیمی لطفون یئتیردیم اوج مهر و ماه قارداش. دیک دایان آقا، دیک دایان ها. هئچ یارام ائتمیر اذیت، آند اولا الله قارداش. من بو توتقون سسینن عذر ایسته‌ییرم. بیر سؤز ایسته‌ییرم دئیم. آمما من اؤلوم یئره دوشمه‌سین. دئدی: «آخ، خیمه‌ده بیر سؤز بویوردون. اوندا باغلاندی بو اللر.» آ، سن الیمی باغلادین دا. آ، بویوردون: «سن چوخ اؤلدورسن بونلاری، زینبیمی چوخ دؤیر.» اجازه وئریریز، من روضه‌نی آچیم. هامی ائشیدنلر ده متوجه اولسون بیز نمه دئییریک. اجازه خواست، اجازه وار؟ اجازه گرفتم یه ذره فارسی حرف بزنم، همه بفهمن این آیین چیه. این درخت رو می‌بینید بلندش کردن، بعداً خودشون توضیحش رو می‌دن. اما می‌دونید نماد چیه؟ یه جمله بگم و ترجمه کنم. یئتیشدی عباسین کنارینا. آ، نئجه گؤردون ابوالفضل؟ باد صرصر بئله طوفان ایله اسمیشدی باجی. من گئدینجه آخ گؤزونو فاطمه سیلمیشدی باجی. اوجا قامت بئله میداندا کیچیلمیشدی. این سرو، نماد هر، بالاخره این تو منطقهٔ ما این درخت راجی دئیه‌ریز بونا، سیزده یوخ؟ بیزده راجی آغاجی دئیر. هر درختی توی منطقه نماد سربلندی، ایستادگیه. این درختم همینه. اینا مثل بچه‌شون اینو بزرگش می‌کنن. آب می‌ریزن پاش، متوسلش می‌شن، بزرگ می‌شه، به یه قد و قامتی که رسید، برای روضهٔ اباعبدالله این درخت رو قطعش می‌کنن. البته به ازای هر درختی که قطع می‌کنن، 50 درخت حداقل دوباره می‌کارن. اینو میارن باهاش عزاداری می‌کنن به یاد اون سرو لشکر ابی عبدالله. تا رسید، آقا سید ببخشید، تا رسید یه نگاهی کرد، گفت: «عباس، به سجود آمده‌ای یا که عمودت زدند؟ اون قد بلندت کو داداش؟» اینا اینجوری هم، من اصلاً دلم نمیاد روضه رو یالا کنم. از آقا سیدم عذر می‌خوام. بیر جمله دئدیم، اوتدوم یئره. یه نگاه کرد، شاید بچه‌ها تو خیمه بگن: «بابا، آت اوسته گلنمیردی، پیاده گتیریدین.» گفت: «رو اسب نمی‌تونست بیاد، پیاده برش می‌گردوندی.» نعشین ییغیب اکبر تک عباده گتیرئیدین. مثل عباس تو عبا می‌آوردیش. گفت که گیرم که عبام داشتم. گیرم این نانجیب دشمن وقت می‌داد، من این تکه‌های بدنش رو از رو زمین جمع می‌کردم. بیر باخدی ابوالفضله، دئدی: «عباس، اکبری سنله آپاردیم، سنی کیمله آپاریم؟» گفت: «گیرم تو رو تو عبا جمع می‌کردم، اکبر رو با تو بردم، تو رو بدون اکبر چجوری ببرم؟» هامی بویورون: آی حسین.